تحریک انصاف کوں پنجاب اسمبلی اچ وݙی کامیابی۔ سبطین خان پنجاب اسمبلی دے سپیکر منتخب تھی ڳئن۔ دوست مزاری ڈپٹی سپیکر دے عہدے توں وی فارغ تھی ڳئے۔ دوست مزاری دے خلاف تحریک عدم اعتماد کامیاب تھی ڳئی۔ دوست مزاری دے خلاف 186 ووٹ پئن۔ تحریک عدم اعتماد کامیاب ہووݨ تے حکومتی ارکان دا جشن۔ تحریک انصاف دے طرفوں ڈپٹی سپیکر دے عہدے تے واثق قیوم نامزد کیتا ڳیا۔ انتخاب 1 وڄے اتوار آلے ݙینہہ تھیسن۔ سبطین خان کوں خفیہ رائے شماری دے نال 186 ووٹ پئن تے سیف الملوک کوں 175 ووٹ ملن۔ وزیر اعلیٰ پنجاب پرویز الہی دوست مزاری دے خلاف تحریک عدم اعتماد تے ٻہوں خوش ہن اور ساریاں کوں کامیابی دی مبارکباد وی ݙتی نے۔ پرویز الہی آکھے جیڑھا ایوان دی عزت نہ کریسی اوندے نال ایویں تھیسی۔ ڈپٹی سپیکر دوست مزاری ایوان دی، ایں جمہوریت دی وی عزت پامال کیتی ہے۔ جیڑھا جمہوریت تے ایوان دی عزت نہ کریسی اوندے نال ایویں تھیسی۔ اڄ ثابت تھی ڳئے کہ عمران خان دا ہی بیانیہ چلسی۔ اپوزیشن عوام دے وچ ٻہوں خراب تھی چکی ہے۔ مسلم لیگ نون آکھے کہ سپیکر دے انتخاب ٻہوں غلط تھئن۔ حمزہ شہباز شریف آکھے کہ بیلٹ دے اتے نمبر درج ہا، جیندے توں پتہ لڳ سڳدا ہے کہیں کیکوں ووٹ پاتے، لہذا اساں کورٹ اچ ویسوں تے ایکوں چیلنج کریسوں۔ سیف کھوکھر پریزائیڈنگ آفیسر کولوں رجسٹر چھک گھدا ہے تے خاتون رکن اسمبلی رخسانہ کھوکھر نے بیلٹ پیپر we پھاڑ ݙتن۔ دوست مزاری دی آمد دے اتے حکومتی ارکان مخالفت دے وچ ٻہوں نعرے لائن۔ معیشت کوں سہارا ݙیوݨ کیتے آرمی چیف وی میدان وچ آ ڳئے ہن۔ جنرل قمر جاوید باجوہ وائٹ ہاؤس نال رابطہ کیتے، انہاں کوں آکھے کہ I am F کوں آکھو کہ جلدی جلدی پاکستان کوں قرضہ ݙیوے۔ دفتر خارجہ وی آرمی چیف تے امریکہ دے نال رابطے دی تصدیق کر ݙتی ہے۔ عمران خان آکھے کہ حکومت دے اتے کہیں کوں اعتبار کونی، امریکہ کوں اعتبار ݙیواوݨ کیتے آرمی چیف کوں فون کرݨا پئے۔ اگر امریکہ ساݙی ڳالھ منیسی تاں اوندی وی ڳالھ ساکوں منݨی پوسی۔ مریم نواز آپ آکھ چکی ہے کہ اے لولی لنگڑی حکومت ہے پئی۔ اے اگر لولی لنگڑی حکومت ہے پئی تاں ولا انہاں کوں چاہیدے کہ ٻئے نویں الیکشن کراون۔ فارن فنڈنگ کیس the فیصلہ ترئیاں دا کٹھے سݨایا ونڄے۔ اے کݙہیں نہیں برداشت کر سڳدے کہ عدلیہ آزاد ہووے۔ فنانشل ٹائم جیڑھی رپورٹ جاری کیتے، ایندے توں ثابت تھیندے عمران خان جرمدار ہے پیا۔ وزیر اعظم شہباز شریف ٹویٹ کیتے۔ ٹویٹ دے وچ لکھے کہ فارن فنڈنگ تے باری ترسیل دے توں ثابت ہویا ہے کہ اے پیسہ جیڑھا نا پاکستانی سیاست وچ استعمال کیتا ڳیا ہے۔ عارف نقوی فلاحی کماں دی بنیاد دے اتے پی ٹی I کوں سپورٹ کریندا پیا ہے اور فلاحی کماں دے وچ 55 کروڑ روپیہ شاہد خاقان عباسی آہدے کہ پی ٹی I کوں منتقل کیتا ڳیا ہے۔ مصدق ملک آہدے کہ اگر ٻاہر دا پیسہ استعمال کریسو تاں پارٹی ختم تھی ویسی۔ اݙوں سندھ اسمبلی دے وچ فارن فنڈنگ کیس دے وچ جلدی فیصلہ سݨاوݨ دے اتے وی قرارداد منظور کر ݙتی ڳئی ہے۔ فضل الرحمان آکھے کہ اے ترائے ججز صرف اور صرف لاݙلے دے حق اچ فیصلہ کرین۔ عمران خان اگر سیاست کرنی ہے تاں میدان اچ آوے، ٻاہروں وٹے کھڑ کے نہ مارے۔ اساں آکھے فل کورٹ بݨاؤ تاں آکھے نے جج چھٹی دے اتے ہن پئے۔ فارن فنڈنگ دا جتنا وی پیسہ ہے اسرائیل تے بھارت دا ہے پیا۔